شهداء صلاة وتسليم وأزكى تحياتي على المصطفى المختار لخير البرية على الإله الحمد في كل لحظة على ما هدانا من لن خير ملتي صلاة وتسليم وأزكى تحياتي على المصطفى المختار بخير البرية وكرمنا فضلا علينا بأحمد نبي الهدى رضا والرزية صلاة وتسليم وأزكى تحياتي على المصطفى المختار لخير البرية رسول دعا الكفار للحق فالأولى كفروا اهتدوا والفوز نالوا بجملتي صلاة وتسليم وأزكى تحياتي على المصطفى المختار بخير البرية ومن منعوا منه فأخذوا وأهلكوا بأنواع تعذيب وأصناف نقمتي صلاة وتسليم وأزكى تحياتي على المصطفى المختار بخير البرية وأيده بالمعجزات وبالأولى هو سيد دين الإله بنصرتي حسبي ربي جل الله ما في قلبي غير الله نور محمد صلى الله لا إله إلا الله وجادوا بأموالهم وباعوا نفوسهم لدين الهدى في كل موطن غزوتي حسبي ربي جل الله ما في قلبي غير الله نور محمد صلى الله لا إله إلا الله وشرف منهم أغلى بدر إلهنا بأنواع طلائع وأعلى مزيتي حسبي ربي جل الله ما في قلبي غير الله نور محمد صلى الله لا إله إلا الله وفي مدحهم جاء الكتاب وسنة كفاهم لهم نفس الكتاب وسنتي حسبي ربي جل الله ما في قلبي غير الله نور محمد صلى الله لا إله إلا الله صلى على الهادي وآل وصحبه صلاة مع التسليم رب البرية حسبي ربي جل الله ما في قلبي غير الله نور محمد صلى الله
لا إله إلا الله. മഹത്തായ ബദിരീങ്ങളുടെ പിള്ളേരെ വിളിച്ച് നല്ല അവസരങ്ങളാണ്. വേടുകളില്ലാവരെല്ലാവരും നോക്കി ചെല്ലി പേരുകളിൽ അക്ഷരങ്ങൾ തെറ്റാതെ ചെല്ലാം. വേടുകളില്ലാത്തവർ ഓരോ പേരിന് ശേഷവും ഹൃദയവാസം ചെല്ലി സദസ്സുകാരായ ആത്മാർത്ഥരായിട്ട് പങ്കെടുക്കാം. അല്ലാഹു നമുക്ക് ബദിരീങ്ങളുടെ കാവൽ നൽകി അനുഗ്രഹിക്കുമാറാകട്ടെ. وقال مجرب وقال غيره إن كثيرا من الأولياء لم تحصل له الولاية إلا بقراءة أسمائهم وتوسل بهم فنسأل الله سبحانه وتعالى بنبينا محمد صلى الله عليه وسلم وبسيدنا أبي بكر رضي الله عنه وبسيدنا عمر رضي الله عنه وبسيدنا عثمان رضي الله عنه وبسيدنا علي رضي الله عنه وبسيدنا طلحة رضي الله عنه وبسيدنا زبير رضي الله عنه وبسيدنا عبد الله رضي الله عنه وبسيدنا سعد رضي الله عنه وبسيدنا سعيد رضي الله عنه وبسيدنا أبي عبيدة رضي الله عنه وبسيدنا الأنس رضي الله عنه وبسيدنا الأسود رضي الله عنه وبسيدنا أنس رضي الله عنه وبسيدنا إياس رضي الله عنه وبسيدنا أنس رضي الله عنه وبسيدنا إياس رضي الله عنه وبسيدنا أنس رضي الله عنه وبسيدنا أبي رضي الله عنه وبسيدنا أسعد رضي الله عنه وبسيدنا قوس رضي الله عنه وبسيدنا بلال رضي الله عنه وبسيدنا بشير رضي الله عنه وبسيدنا بحاث رضي الله عنه وبسيدنا بسقسة رضي الله عنه وبسيدنا البراء رضي الله عنه وبسيدنا البشير رضي الله عنه وبسيدنا البشر رضي الله عنه وبسيدنا تميم رضي الله عنه وبسيدنا تميم رضي الله عنه وبسيدنا تميم رضي الله عنه وبسيدنا ثقف رضي الله عنه وبسيدنا ثعلبة رضي الله عنه وبسيدنا ثابت رضي الله عنه سيدنا ثابت رضي الله عنه وسيدنا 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 ثعلبة رضي الله عنه وسيدنا ثعلبة رضي الله عنه وسيدنا جابر رضي الله عنه وسيدنا جابر رضي الله عنه وسيدنا جبير رضي الله عنه وسيدنا جابر رضي الله عنه وسيدنا جبار رضي الله عنه وبسيدنا حمزة رضي الله عنه وبسيدنا حاتم رضي الله عنه وبسيدنا حاتم رضي الله عنه وبسيدنا حسين رضي الله عنه وبسيدنا الحارث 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 رضي الله عنه وبسيدنا حارثة رضي الله عنه وبسيدنا حارثة رضي الله عنه وبسيدنا الحارث رضي الله عنه وبسيدنا الحارث رضي الله عنه وبسيدنا الحارث رضي الله عنه وبسيدنا حريث رضي الله عنه وبسيدنا حريث رضي الله عنه وبسيدنا حبير رضي الله عنه وبسيدنا حرام رضي الله عنه وبسيدنا حمزة رضي الله عنه عليهم رضاء والعطايا ورحمة ونعم وآلاء من الحق تسرع صلاة وتسليم وأزكى تحياتي على المصطفى المختار خير البرية وبسيدنا خالد رضي الله عنه وبسيدنا الخباب رضي الله عنه وبسيدنا خباب رضي الله عنه وبسيدنا الحسين رضي الله عنه وبسيدنا خالد رضي الله عنه وبسيدنا خالد رضي الله عنه وبسيدنا خباب رضي الله عنه وبسيدنا فراش رضي الله عنه وبسيدنا فراش رضي الله عنه وبسيدنا فراش رضي الله عنه وبسيدنا خالد رضي الله عنه وبسيدنا خلاد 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 رضي الله عنه وبسيدنا خالد رضي الله عنه وبسيدنا خليل رضي الله عنه وبسيدنا خليفة رضي الله عنه وبسيدنا خليفة رضي الله عنه وبسيدنا الشيعان رضي الله عنه وبسيدنا ذكوان
صفوان رضي الله عنه وبسيدنا ربيعة رضي الله عنه وبسيدنا ربيعة رضي الله عنه وبسيدنا رفاعة رضي الله عنه وبسيدنا رافع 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 رضي الله عنه وبسيدنا رفاعة رضي الله عنه وبسيدنا رفاعة رضي الله عنه وبسيدنا رفاعة رضي الله عنه وبسيدنا راشد رضي الله عنه وبسيدنا ربيع رضي الله عنه وبسيدنا رحيلة رضي الله عنه وبسيدنا زيد رضي الله عنه وبسيدنا رضي الله عنه وبسيدنا زيد رضي الله عنه وبسيدنا زياد رضي الله عنه وبسيدنا زياد رضي الله عنه وبسيدنا زيد رضي الله عنه وبسيدنا زيد رضي الله عنه وبسيدنا زيد رضي الله عنه وبسيدنا سالم رضي الله عنه وبسيدنا سالم رضي الله عنه وبسيدنا صدق رضي الله عنه وبسيدنا سنان رضي الله عنه وبسيدنا سهيل رضي الله عنه وبسيدنا سهيل رضي الله عنه وبسيدنا سعيد رضي الله عنه وبسيدنا سعد رضي الله عنه وبسيدنا سعيد رضي الله عنه وبسيدنا سعد رضي الله عنه وبسيدنا سعد رضي الله عنه وبسيدنا سعد رضي الله عنه وبسيدنا سلمة رضي الله عنه وبسيدنا سلمة رضي الله عنه وبسيدنا سلمة رضي الله عنه وبسيدنا سالم رضي الله عنه وبسيدنا سهل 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 رضي الله عنه وبسيدنا سهيل رضي الله عنه وبسيدنا سعد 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 رضي الله عنه وبسيدنا سماك رضي الله عنه وبسيدنا سفيان رضي الله عنه وبسيدنا سماك رضي الله عنه وبسيدنا سماك رضي الله عنه وبسيدنا سليم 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 رضي الله عنه وبسيدنا صديق رضي الله عنه وبسيدنا سنان رضي الله عنه وبسيدنا سواد رضي الله عنه وبسيدنا سواد رضي الله عنه وبسيدنا شجاع رضي الله عنه وبسيدنا شماس رضي الله عنه وبسيدنا شريك رضي الله عنه وبسيدنا صفوان رضي الله عنه وبسيدنا صهيب رضي الله عنه وبسيدنا صبيح رضي الله عنه وبسيدنا صبيح رضي الله عنه وبسيدنا ضحاك رضي الله عنه وبسيدنا ضحاك رضي الله عنه وبسيدنا الله رضي الله عنه وبسيدنا تليم رضي الله عنه وبسيدنا طفيل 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 رضي الله عنه عليهم ثناء والهناء وعزة ونور وأضواء تضيء وتلمع صلاة وتسليم وأزكى تحياتي على المصطفى المختار خير البرية وبسيدنا عبد رضي الله عنه وبسيدنا عبيد رضي الله عنه وبسيدنا عبيد رضي الله عنه وبسيدنا عبد الله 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 رضي الله عنه وبسيدنا عياض رضي الله عنه وبسيدنا عثمان رضي الله عنه وبسيدنا عثمان رضي الله عنه وبسيدنا عقيل رضي الله عنه وبسيدنا عكاش رضي الله عنه وبسيدنا عامر رضي الله عنه وبسيدنا عامر رضي الله عنه وبسيدنا عامر رضي الله عنه وبسيدنا عمار رضي الله عنه وبسيدنا عبد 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 رضي الله عنه وبسيدنا عامر رضي الله عنه وبسيدنا عمار رضي الله عنه وبسيدنا عبيد رضي الله عنه وبسيدنا عباد رضي الله عنه وبسيدنا عبيد رضي الله عنه وبسيدنا عبيد رضي الله عنه وبسيدنا عبيد رضي الله عنه وبسيدنا عبد الرحمن رضي الله عنه وبسيدنا عبد الله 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 رضي الله عنه وبسيدنا عاصم رضي الله عنه وبسيدنا عاصم رضي الله عنه وبسيدنا عاصم رضي الله عنه وبسيدنا عوف رضي الله عنه وبسيدنا عمير رضي الله عنه وبسيدنا عمير رضي الله عنه وبسيدنا عمير رضي الله عنه وبسيدنا عمارة رضي الله عنه وبسيدنا عبيد رضي الله عنه وبسيدنا عبد ربه رضي الله عنه وبسيدنا عبد الله رضي الله عنه وبسيدنا عبد الله رضي الله عنه وبسيدنا عبد الله رضي الله عنه وبسيدنا عبد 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 رضي الله عنه وبسيدنا عامر رضي الله عنه وبسيدنا عامر رضي الله عنه وبسيدنا عامر رضي
الله عنه بسيدنا عمرو رضي الله عنه وبسيدنا عامر رضي الله عنه وبسيدنا عائد رضي الله عنه وبسيدنا عاصم رضي الله عنه وبسيدنا عصمت رضي الله عنه وبسيدنا سيد رضي الله عنه وبسيدنا عبس رضي الله عنه وبسيدنا عباد رضي الله عنه وبسيدنا عبادة رضي الله عنه وبسيدنا عبد الله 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 رضي الله عنه وبسيدنا العجلان رضي الله عنه وبسيدنا عتبان رضي الله عنه وبسيدنا عتبة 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 رضي الله عنه وبسيدنا عتية رضي الله عنه وبسيدنا عتية رضي الله عنهم عليهم سرور والفخر وتحفة وجود وإحسان تزيد وترفع صلاة وتسليم وأزكى تحياتي على المصطفى المختار بخير البرية وبسيدنا والنار رضي الله عنه وبسيدنا الباقي رضي الله عنه وبسيدنا فرموت رضي الله عنه وبسيدنا قرامة رضي الله عنه وبسيدنا قطاطة رضي الله عنه وبسيدنا قطبة رضي الله عنه وبسيدنا قيصر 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 رضي الله عنه وبسيدنا قعد رضي الله عنه وبسيدنا قعد رضي الله عنه وبسيدنا قعد رضي الله عنه وبسيدنا ليلة رضي الله عنه وبسيدنا مهجان رضي الله عنه وبسيدنا مالك رضي الله عنه وبسيدنا مالك رضي الله عنه وبسيدنا مدلاج رضي الله عنه وبسيدنا مصعب رضي الله عنه وبسيدنا محمد رضي الله عنه وبسيدنا معفد رضي الله عنه وبسيدنا مقداد رضي الله عنه وبسيدنا مصطفى رضي الله عنه وبسيدنا مسعود رضي الله عنه وبسيدنا محرز رضي الله عنه وبسيدنا معتب رضي الله عنه وبسيدنا معن رضي الله عنه وبسيدنا مبشر رضي الله عنه وبسيدنا محمد رضي الله عنه وبسيدنا المنذر رضي الله عنه وبسيدنا المنذر رضي الله عنه وبسيدنا مالك رضي الله عنه وبسيدنا مالك رضي الله عنه وبسيدنا معن رضي الله عنه وبسيدنا معتب رضي الله عنه وبسيدنا معتب رضي الله عنه وبسيدنا مسعود رضي الله عنه وبسيدنا معبد رضي الله عنه وبسيدنا معبد رضي الله عنه وبسيدنا معاذ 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 رضي الله عنه وبسيدنا مالك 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 رضي الله عنه وبسيدنا مسعود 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 رضي الله عنه وبسيدنا المجدد رضي الله عنه وبسيدنا معبد رضي الله عنه وبسيدنا معبد رضي الله عنه وبسيدنا معقل رضي الله عنه وبسيدنا منذر رضي الله عنه وبسيدنا محرر رضي الله عنه وبسيدنا مليك رضي الله عنه وبسيدنا نظير رضي الله عنه وبسيدنا نعمان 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 رضي الله عنه وبسيدنا نعيمان رضي الله عنه وبسيدنا نوفل رضي الله عنهم عليهم تحيات وفوز ومنة وفضل وإكرام تحف وتستع صلاة وتسليم وأزكى تحيتي على المصطفى المختار خير البرية وبسيدنا وأحمد رضي الله عنه وبسيدنا وأحمد رضي الله عنه وبسيدنا وأحمد رضي الله عنه وبسيدنا وبيعة رضي الله عنه وبسيدنا بلقة رضي الله عنه وبسيدنا علي رضي الله عنه وبسيدنا رضي الله عنه وبسيدنا هلال رضي الله عنه وبسيدنا يزيد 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 رضي الله عنه وبسيدنا أبي سنان رضي الله عنه وبسيدنا أبي مرثد رضي الله عنه وبسيدنا أبي مخشي رضي الله عنه وبسيدنا أبي كمشة رضي الله عنه وبسيدنا أبي سلمة رضي الله عنه وبسيدنا أبي ثمرة رضي الله عنه وبسيدنا أبي حذيفة رضي الله عنه وبسيدنا أبي عقيل رضي الله عنه وبسيدنا أبي الهيثم رضي الله عنه
بسيدنا أبي هريرة رضي الله عنه وبسيدنا أبي بكر رضي الله عنه وبسيدنا أبي حنيفة رضي الله عنه وبسيدنا أبي حمزة رضي الله عنه وبسيدنا أبي ضحاك وبسيدنا ضياء رضي الله عنه وبسيدنا أبي الشيخ رضي الله عنه وبسيدنا أبي نجاة رضي الله عنه وبسيدنا أبي طلحة رضي الله عنه وبسيدنا أبي الأحمد رضي الله عنه وبسيدنا أبي أيوب رضي الله عنه وبسيدنا أبي حبيب رضي الله عنه وبسيدنا أبي قيس رضي الله عنه وبسيدنا أبي خلاد رضي الله عنه وبسيدنا أبي خالد رضي الله عنه وبسيدنا أبي سرمة رضي الله عنه وبسيدنا أبي حسين رضي الله عنه وبسيدنا أبي غفار رضي الله عنه وبسيدنا أبي داود رضي الله عنه وبسيدنا أبي سعيد رضي الله عنه وبسيدنا أبي حنس رضي الله عنه وبسيدنا أبي جسر رضي الله عنه وبسيدنا أبي مسعود رضي الله عنهم عليهم سلام والهدايا وبهجة بلا أمد ما الشمس تجري وتطلع صلاة وتسليم وأزكى تحيتي على المصطفى المختار خير البرية وبسائر الصحابة أجمعين رضوان الله تعالى عنهم أن تحفظنا من جميع البلايا والشرور وأن تورثنا بقضاء حاجاتنا الفرح والسرور وأن تجعلنا من عبادك الصالحين يوم القضاء والنشور وصلى الله على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم كلما ذكره الذاكرون وغفل عن ذكره الغافلون رضي الله عن آخر البادي رضي الله عن الشهداء رضي الله عن آخر البادي الشهداء رضي الله عن آخر البادر رضي الله عن الشهداء توسلنا باسم الله وبالهادي رسول الله وكل مجاهد لله